और आयूर हम मतनो अस्सलाम वालेकुम वालेकुम आज हम वतन अजीज के लिए बेमिसाल कुर्बानियां देने वाले उन शहीदों और गाजियों को सलाम पेश करने के लिए इकट्ठे हैं जिनके जुर्मत और फर्ज शिनासी की बदौलत आज हम एक आजाद मुल्क में सांस ले रहे हैं तो सबसे पहले मैं आए हुए मेहमान और आप सबको अवामी तहरीक ट्रस्ट की जानिब से खुशामदीद कहता हूँ और आप सबका शुक्रिया अदा करता हूँ कि आप आए और इस तकरीब में शरीक हुए हम प्रोग्राम का इस तकरीब का बाकायदगी से शुरुआत करते हैं तो मैं आप सबसे दरख्वास्त करता हूँ कि आप अपनी अपनी जगहों पर खड़े हो जाइए और जैसे ही कौमी पाकिस्तानियों कौमी तराना Events and Mardan 2019 के प्रोग्राम के लिए आपके होस्ट अवेस अहमद एंड फैजल हुसैन माल चिराजी नुदा यव खबर वौरा माल चिराजी नुदा यव खबर वौरा ताली ताबा मिन गोरी तंदी ताबा मिन गोरी आज फिर 6 सितंबर है 1965 की मारिके की याद का दिन आजमाइश की ओगड़ी और रात जब दुश्मन अपने नापाक इरादे और उश्तेमिया लेकर हमारी सरजमीन पर चल दौड़ा था और जो सोच रहे थे कि हमारी तादाद कम और ताकत थोड़ी है जान बचाकर भागे तो समझ आया तादाद के भरोसे और असलहे की ताकत पर बुजदिल लड़ते हैं हम तो अल्लाह का नाम लेकर लड़ जाते हैं जनाब अब हम तिलावत कलाम पाक के लिए कारी राहत शाह मदनी को दावत देते हैं कि स्टेज पर आकर तिलावत कलाम पेश करे कारी राहत शाह لرأيته خاشعا متصدعا من خشية الله صدق الله Now I would like to invite Parhamne Bari Taala, Mr. Adnan. Nazare bichao palke adab ka aala maqam aaya zane muqaddar huzur hum se salaam खुदा का जिक्र करे और जिक्र मुस्तफ़ा ना करे मेरे मुंह में हो ऐसी जुबान खुदा ना करे जहाँ मेरे अल्लाह का जिक्र हो और उसके महबूब हो और हमारे अकायद और जिहाद का जिक्र भी होना चाहिए नाज शरीफ के लिए मैं मुबीन को दावत देता हूँ कि वो स्टेज पर आकर अकायद हट जाओ दे दो राह जाने के लिए आह जाती है फलक पर रहम लाने एक पितरी अमल है और इस अमल से का इजहार करने के लिए हसनान आ रहे हैं आपको मिली नामा पेश करने के लिए
جان فدا کر دیں گے پاکستان پر جان فدا کر دیں گے پاکستان پر بد اپنی ہر ظلم کو مٹانا ہے اس پرچم کے سائے تلے کشمیر سے محبت کا اظہار کرتی ہوئی ایک نظم تیار کی ہے میں دعوت دیتا ہوں بلال کو کہ وہ سٹیج پر آ کر اپنی خیالات کا اظہار نظم کے ذریعے پیش کرے جنت ہے نا جنت میں طوفان کیوں ماں کشمیر تو جنت ہے نا جنت میں طوفان کیوں حق تو ہے حیوان زخموں سے جسم گلزار ہوا تم اپنے شکستہ تیر گنو زخموں سے جسم گلزار ہوا تم اپنے شکستہ تیر گنو خود اہل ترکش کہہ دیں گے یہ بازی کس نے ہاری ہے تم نے کبھی پولیٹیشین کی لائف دیکھی ہے جب وہ الیکشن کے لیے کھڑے ہوتے تو میرے ابو تو ڈاکٹر ہیں میں نے کبھی پولیٹیشین کی لائف نہیں دیکھی کیوں میں آپ کو ایک خاکے کے ذریعے ان کی لائف دکھاتا ہوں کہ کیسے اپنے نوکروں کو ترکیب سمجھاتے ہیں جب وہ الیکشن کے لیے کھڑے ہوتے ہیں کنے اڑوئے شاہ پوری اچھا تک نہیں ہوئی یورا خان جی دی پرمان ٹیلر لے ملا پر تکونا راولی ہو تبامبلیا یا تبامبلیا دا چی تاکار پسی ولی گم نتاو پر تکونا ولی ٹیلر آن ملا یورا خان جی سو کنو بس خبر خونی ما ہوئی اپن سوچ کرے دے گا ما دا پیر اگردہ سوچ کرے دے چی دا پیر ازو ادرے گا ما اٹھو نتا یہ گھٹ اٹھو نتا ادرے گو دی وڑو کیسے مسرشتا ہے شہیدہ خان جی غٹ اٹھنو تو ادھرے گئی آو دا پیر میرا دا غٹ اٹھنو تو ادھرے گئی لیکا چانس ہو میرا دا غٹ اٹھنو تو ادھرے گئی لیکا چانس ہو اخی بس دا سو گانا دا سی کارو کا چیتا پتا پوندرے پا گیٹ کیری اسو اگزی رازی بس سیرا دماغ سی پتو نور پنگا ہوا شہیدہ خان جی پیرا شاہ پوریا دا سی کار دے گانا چیتا دے او کارو حدیب محلے کی انجینئر آگی رشتہ کول گواری او باکو والا کنا خان جی دا منو کار سلی ورشا او گورا کنا را سی بارو کرے سے شروع کالے سے زوان دا تمیلاو شروع بس یو راوے مجان مجان خطابہ لے اخوی شروع کالو والا پکنیشتا دا سکار بھوکو چی لسو کالو والا بولے او دورا ہوئے اقبال کی اب میں بلانا چاہتا ہوں محمد عباس کو تو کہ وہ آئے اور آپ کے سامنے علامہ اقبال کا کلام پیش کرے چینو عرب ہمارا ہندوستا ہمارا مسلم ہے ہم وطن ہے سارا جہاں ہمارا اللہ سنا اللہ کا چھوالا چکم خوشو اس ماحول کو توڑا اور رنگین بنانے کے لیے میں دعوت دیتا ہوں زمیر خان زمیر کو کہ وہ اپنی شہرانہ کلام پیش کرے زمیر خان زمیر عزیر بھائی عزیر بھائی پختنخوا چرالا چاہ دل و دوبائی کڑا دی خلق دی اللہ کورن اور آنے پڑی بل کورن بھائی خام خاور آنی گی سوک چی ہر کل چاہ کورن اور آن پڑی یہ زمیرہ آباز وائی دشگر دی سوک پپی سبیل اللہ کورن اور آن پڑی یا زمان زل وطن علا زمان زان وطن یا زمان گل وطن یا زمان جانان وطن یا زمان زل وطن علا زمان زان وطن یا زمان گل وطن یا زمان جانان وطن سلور بچی اللہ را کڑی خویمان میں دارے کہ بتا سخت شنودا رن قربان وطن سلور بچی اللہ را کڑی کو ایمان می دارے کہ پتا سخت شنو دا در قربان وطنا دی جنڈی مانا ری سر از ایمانم کنا قسم پختے ما پیرا وڑے دی ایمان وطنا دی جنڈی مانا ری سر از ایمانم کنا قسم پختے ما پیرا وڑے دی ایمان وطنا ستا جی پزلگی کم سورے ری زی ایمانم خجی بار غٹی بدر ولم کشمیریان وطنا اس ماحول کو تھوڑا اور خوبصورت بنانے کے لیے میں دعوت دیتا ہوں اسماعیل کو کہ وہ آپ کے سامنے مزاحیہ قوالی پیش کریں اسماعیل اسماعیل
تعلق رکھنے والے ایک ابھرتے ہوئے ستارے کو کہ وہ اگر آپ کے سامنے اپنی شاعری پیش کرے تو عزیر احمد شاہکار دنیا غمونا ڈیر شین شاعر شی بچا چھ دنیا غمونا ڈیر شین شاعر شی یا چڑھتا پخل استر کو تیر شین شاعر شی پچا چې د دنیا غمونه ډیر شي نو شاعر شي یا چرته په خپلو سترګو تیر شي نو شاعر شي یا چې د دې خلکو ورته پام شي نو ښه عام شي یا چې د دې ټولو خلکو خیر شي نو شاعر شي چېرنی چې ټوپک اخلي قلم واخله پښتونه چې ټوپک اخلي قلم واخله پښتونه زوړ حساب د خر ستم واخله پښتونه ربوی زه به شل قدمه در نږدې شم ربوی زب شل قدمه در نږدې شم زه ته نرشه یو قدم واخله پښتونه د خوشحالو ویش چې کېدنو چرته رک وي د خوشحالو ویش چې کېدنو چرته رک وي زه اوس راشه صرف غم واخله پښتونه